بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ مرچی مئے حدیث ءِ موضوع عود الہندی ءِ فضیلت ءِ بابتا ایں۔ عود الہندی ہم گوشنتی، وقسط البحری ہم گوشنتی۔ انچو کہ صحیح بخاری ءِ حدیث ایں، عن ام قیس رضی اللہ عنہا قالت: دخلت بابن لی علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بی بی ام قیس رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ من وتی گونڈو گوما، من وتی چک گوما داخل بیتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگا، وقد اعلقت علیہ من العذرہ، اور منی اے گونڈو کہ ہستا بیمارا، اور ایشی بیماری العذرہ۔ العذرہ چی بیماری ءَ گوشاں؟ العذرہ یک ہنچی بیماری اے کہ انسان ءِ نکا یک ریش درکے، و ہرچ وڑیں ریشے نہ، چیا کہ نکا باز وڑ وڑیں ریش درکے، لیکن حکیم و ڈاکٹر ایشی زاناں اور ایشی گوشنتے العذرہ۔ بی بی ام قیس رضی اللہ عنہا ارشاد فرمائیں، وقد اعلقت علیہ، وہدا کہ اے وڑیں بیماری گونڈوانی نکا کہ درتکا تو آیاں چی کتا؟ آیاں وتی دست زرتا، آئی نک تہا مان کتا، پدا ہمے جاگہ کہ ریش، پدا ہمے ریش زور داتا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اے چیز زانت کہ اے وڑا کنگایاں، اگہ کہ ریش درکے گونڈوی ءَ چیزیا، تو آئینی گوما اے عمل کنگ بیگا انت، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کو۔ ارشاد فرمائیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، فقال: علی ما تدغرن اولادکن بهذا العلاق؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع کو۔ یک روایت تہا ہستے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، شما چیا وتی گونڈوانا کشگا ئے؟ شما چیا وتی گونڈوانا عذاب دیگا ئے؟ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم علاج سوج دا اے وڑیں بیماریانی، انچو کہ پدا دیما روایت، علیکن بهذا العود الہندی فإن فیہ سبعة اشفیہ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، چہ دست مان کنگا بہتر ہمشیں کہ عود الہندی استعمال بکنے، یا کہ نا قسط البحری ہم گوشنتے۔ فإن فیہ سبعة اشفیہ، اشیا ہپت بیماری شفا ہست، ہپت بیماری علاج ایں عود الہندی یا کہ نا القسط البحری۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم دو بیماری ذکر کو، گوشی منہا ذات الجنب، چمی بیماریاں چی یک بیماری ہمشیں ذات الجنب، انسان کشا ریش درکیتے، ورم ہم گوشنتے عربی تہا، تو اے ہرچ وڑیں ریشے نہ ایں، پہ ہمے بیماری واسطہ، پہ ہمے ورم واسطہ اے کہ ہستیں عود الہندی، آئی علاج انشاءاللہ۔ اور طریقہ چطور ایشی استعمال کنگے، انچو کہ علماء کرام گوشاں، پرچا کہ حدیث تہا نیست کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا چطور استعمال بکنتے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا خالی ایشاں استعمال بکنے۔ طریقہ علماء کرام بیان کتا کہ ہمے جو عود الہندی ہستے، اشیا یبرے چوپاں و درشنتے تاکہ ناعم بہ بی، پد رندا اشیا گو زیت زیتونا مکس کننت، پد رندا ہما جاگہ کہ ریش ہستے انسان کشا، پدا ہما جاگہ مشنت، تو انشاءاللہ تبارک و تعالی آ دراہ بیت، پدا ای کہ بیماری ہستے انشاءاللہ ختم بیت۔ اے یک بیماری ء۔ دومی کہ بیماری ہستے یصعة من العذرة، مئے حدیث موضوع کہ ہستے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ یکیا انگا اے وڑیں بیماری کہ نکا ریش درکے، تو باید انت کہ آ عود الہندیہ استعمال بکاں، اور آئی طریقہ استعمال کنگے ہمشی انچو کہ علماء کرام بیان کتا کہ آ عود الہندیہ یا کہ نا قسط البحریہ زیراں آپ تہا کننتے تاکہ نرم و ناعم بہ بی۔ پد رندا ہمے آپاں زیراں، ہمے کہ مریض ہستے، آئی پونزے تہا قطرات مان کناں، ہمے آپے پٹے اے پونزا، پٹے آ پونزا، تو انشاءاللہ تعالی آئی کہ اے بیماری ہستے کہ نکا یک ریشے ہستے، تو انشاءاللہ تعالی آ بیماری ختم بیت و اللہ تبارک و تعالی آئی شفا دنت۔ ویلد من ذات الجنب، پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، دومی ہمشی کہ ما پیسرتر بیان کتگا کہ یکے انگا کشا ریش درکے، تو آ چطور استعمال بکنتے، گو زیت زیتون گوما یبرے درشیتے و چوپیتے تاکہ ناعم بہ بی، پدا زیت زیتون گوما مکس کاں، پدا ہما جو آئی کشا یک ریشے ہستے، گوشنتے الورم، پدا ہمائی سرا مشیتے تو انشاءاللہ آ برابر و دراہ بی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی ہرچی کہ مریض انت آیاں شفا بدیات و آیاں صحت و عافیت تہا بکنات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔